Hasan Sari makalede Sadr bin Fiyavami Vaca Tacir Arşan Mir Asrıda Sahib اور باقی بی پی او میں نے لوگوں نے اپنی سنگتانی اور ساتھ کے لوگوں نے مشکل اور بچے میں ایک دن کا سب موجود ہوں گا گوش دار ہے سنتا ہے جو کہ یہ سیاسی سفر ہے مجھے بھی کرتا ہے تقریبا 2000 وہ بی ان پی سوری این پی آر ہم سفر جاری کو تو مختلف ہیں شیخ و پراز و ندی مہات نا لیکن ما چند کے کوشش کو گمایات ایوار امرا داری کو لیکن ہم آو دشارا کہ او دا پروگرام یا علاقہ ترقیاتی ویجن ہو گئی چی نیستے او دا صرف اچھی کے استے ذاتی مفادات فیملی مفادات اور وطی ہم خیال مفادات اور کاٹن والے مفادات وہ دا اچھی کی استان اے درا انہی ہر جب دے گمائن کر دے رہتا ما تقریبا 20-25 سال گمائن امبراداری کو لیکن ما اچھی کی کوشش کو کہ اگر ذاتی تو نہ سہی خاندان واسطہ تو نہ سہی لیکن علاقے یا کہ اما مدرسے کے سطح کہ او دا ڈیولپمنٹ بھی اچ کس میں او دا کارکردی شام نہ کو اگر چند کے تنجری اگر چیزی جا رہے ہستن جیسا میں اسپیشال ہیں تسپے اسپیشال ہیں آئی بلڈنگ ان کمپلیٹ ہے چھتا چیزی رہ باسی آرہ دا چیزی رہ ڈوربینڈ آرہ چیزی رہ آرہ دا ہمیشہ نہ کمپلیٹ نہ کو آنا مرمشہ کے سیاسی نہ پروگرام کو نہ کے پنجور ہے ترقیاتی مدد چلے کے آنے یوڑے پروگرام میں دو بس آوانی زور ہو ردے پدے ہو دروگا ہے پدا کے چلتے چلتے آتے ہیں کہ سیٹ دو بھوتا ہوں پدا ہوا دوئے کے نیشنل پارٹی کرتے ہیں پدا ایک مسئلہ مستری ہو کو رہے ہیں انگوانے بعض امرا سنگتی شیل کے بھئی شما ادائے برزت ستی ہے اگر سنگتی کامیابی شما ہے کاری کے تو ماہ نے مثال دیتے کہ بھئی کو رہے ہیں انگوانے زلہ یقین ہے پنجبور یقین ہے صرف دو سیٹ ہم آنے گئے رہے ہوشی بھی شما آنے گئے مردی نہیں شما ہینے گئے بھی لہٰذا ہم مارچی کے گمہ امرا داری کو آن میں مطلب گپا رشے گوشا گو جا شان گئے در کو اچ کس میں اگر دو مردم نشتا ہے ہوشی بھی کابین ہیں کہ زرکان چون پیٹین چون بورن نشتا ترکیتی آنی کرا پروگرام نیستا اگر ڈاکٹر مالک سر برا ہے صرف آئیر چی کو ہم آتی تربت کیا دتا کو دو ایم پی ایتا میں پنجبور ہے لیکن ہمیں پنجبور آئی تھی کم سکے نشانی ہے نہ ہو کہ بھئی ماں ڈاکٹر مالک بھائی سکتے برستان وزیر علا اے منی بلڈنگی ماں میں کو یا اے روڑ ماں میں کو یا اے علاقے رہا ماں چار کمبر ہے کہ باندھر ہوں ماں ایتا پنجبور ہے دورے بھی کم سکے ماں پیش داری کے بھی میں دا چھیک ہوں یا پروگرام ہے منشتہ بس گوشتی کہ بھئی 25 کروڑ روپی میں پنجبور ہے دلی ہم موازنہ چون بھوتا ہے این اگر داتا شان اگر داتا انتش واجن چونکو وارتنا کنبا کو بجلی کو یک چیزی نبو شید سپرا رمہ ہمیشہ جاری کو چلتے چلتے ہم بچارے ادا ہو اچھی نیتا اما دراتا ہوں جا بی ان پی میں انگل آشتا او دا مجھتا چاہر کہ بلوچستان صدر شہر اشارن پارٹی بلکہ ہم بلوچ مسئلہ ہیں مجبور مسئلہ جن جانر کن لیکن او دا مجھتا آنی سربرا ونچنا آو وہ ادھر موجود نہیں اگر کہاں ہے وہ پانچ سالہ سردار ہوں نے ابھی تو روشے دو بجے ہوا اب کار پہ کہیں کہ بھئی سنگ تیرے کار کے بھی یہ مشین بھی آؤ نمبر زندہ چسنا کرنا اگر کار بیک پہ کہیں پتہ بھی چار ہو چاہ یا شپے دو آزدہوں نے یک بجے دو آزدہوں نے یک بجے شپے کے کار بھی اگر روشے دو بجے ہوا بھی پتہ دفتری ہو کا کمیشن پتہ بند میں کیا بھی اگر تو چار ہو چاہ کار دیکھنا ہے یہ ریکر مریضی بھی بھی یکر تانا تاثیری بھی بھی کئی مسئلہ بھی آؤ تو وہ خوجہ حوالے جاد جوت کے ہوتی مسئلہ بہت ہے اچھا ماں سانگر ٹائٹے ہیں پروگرام بیٹ بھی دے کہ یہ پاہ اندہ کے بھی میر وجہ اصلا صاحبہ پنجور واسطہ 75 سال آباد انچے پروگرام جاتا ہے ماں یہ روڑا گندہ ماں یہ کالج ہیں گندہ ماں یہ یونیورسٹیاں گندہ مزاری یونیورسٹیاں گندہ یہ ملا کالج ہیں گندہ
हम आप चाह रहे कि भाई नेशनल पार्टी तो आ रहा है बिल्कुल पॉलिटिकल वजन ने आ नहीं बस जाति मफादत बस सिर्फ मखलूक का राग बदे भी स्टेजन इस तरह का बोझ भाई बलूचिस्तान के पर जन सार वसार के पर जन बलूच देते कुछ मालूम के पर जन लेकिन जेला के उस भाई मन मनी ब्रास मनी इतना को मनी खानदान मनी फैमिली या शुमा के पकों में तुपक बढ़ता के लिए मैं शुमा दिया या वह शुमा के नंदी और मैं क्या चीज पेंटली ना तुपक बढ़ता के बड़ा मराठा मामा नंदी क्या दूसरे को बानी पम्मा दिए हमारे बाएं से पॉलिटिकल वर्कर हमारे तुपक बढ़ता को इतना टीम हमारा अच्छी की सियासी प्रोग्राम शुमा दाता है अच्छी की शुमा हमारे वर्ष तक मुश्किल का पंसरा हमारे धारा मतना करता मैं उसके दूसरे ना ये ना क्या मचाना के मेरा सुला साहब मतलब क्योंकि रोड आने ऐसा और कॉलेज यूनिवर्सिटी और लोग के आओ के कई प्रोग्राम जाते के पंजगुरे मेडिकल कॉलेज में जो इतनी है इंजीनियर कॉलेज में जो इतनी है जगह मुक्ति पे तरीके की कार में कहीं नो अम्मा हमें सोचे के अम्मा घुमाई सात दिन ताकि हमें तसल्सुल के तरीके से शुरू का हमें जारी सारी भी चेक अगर सारी चक्र आ इलेक्शन के न्यात तो अच्छी के तरीके की कार आज मिसाल में खुदाबादन वाले मिशन वाले दिन पोल रहे आयरा तस्पे पोले दिन आके यार आके न्यात एक हार दो उष्टाद वन बूतन आन पंडे नकोशन मैं मस्त सोचने से कि हमें जाती है कारी भी नहीं ये मराठी मन चक्का से मिशन है लेकिन हमें तसल्सुल जिन जारी भी हमें तरक्याती कार के बुने तर पंजूर के कमोच और धीमा रहे हैं हमें मजीद जारी भी खुदा न करता अगर हमें एक हार पादरो उष्टन पदामा रुक तो रुक रुक कान पदामा You